السلام عليكم ورحمة الله، أهلا بكم في حصة اليوم. اليوم إن شاء الله غنتعرفوا على كلمات وأضدادها أو لزانتونيم. لزانتونيم فغنقدم لكم 50 كلمة من أهم الكلمات اللي كيخصكم تعرفوا باللغة الفرنسية وضدها. فلنبدأ على بركة الله. فأولا هنا الحياة هي la vie. La vie ضدها الموت أو la mort. La mort. La vie, الحياة. الموت, la mort. صديق, ami. Ami. ضده, عدو, أو ennemi. Ennemi. صديق, ami. عدو, ennemi. الأكثرية هي la majorité. La majorité. ضدها الأقلية أو la minorité. La minorité. Donc الأكثرية la majorité. ضدها الأقلية أو la minorité. Donc la majorité, la minorité. إيجابي positif. Positif. ضدها سلبي أو négatif. Négatif. Donc positif, négatif. Ijabi, positif. Dittuha silbi ou négatif. Muta'allim, instruit. Instruit. Dittuha ummi ou analphabète. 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 Donc muta'allim, instruit. Ummi, analphabète. L'awel huwa le premier. Le premier, ضدها الأخير اللي هو le dernier. Donc le premier, le dernier. Enfin, le premier, l'awel, ضده هو الأخير أو le dernier. Mufid, utile. Utile. غير مفيد, inutile. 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 Qadim, ancien. Dittuhu hadith ou moderne. Ancien, dittuhu moderne. Mas'oul, responsable. Responsable. Dittuhu ghir mas'oul ou irresponsable. Irresponsable. Alors, responsable, dittuha irresponsable, fakandifu ghir ir fil awel. Irresponsable ou غير مسؤول. عادي هي normal. Normal. ضدها غير عادي ou anormal. Anormal. Donc normal ضدها anormal. فكنضيفو فقط اف اول كلمة وكيتغير المعنى كتولي هي الكونتخير نتاع normal. Donc normal عادي. Anormal غير عادي ou غير طبيعي. L'intellaq, le départ. Le départ. Dittuhu al-wusul ou l'arrivée. L'arrivée. Donc l'intellaq ou le départ. On tabou binsba le départ. Quand tabou habitif akhir kalima ou lakin la nuntiquha. Dittuhu ou al-wusul ou l'arrivée. Le départ, l'arrivée. Daïman, toujours. Toujours, دائما هي toujours, ضدها أبدا أو jamais. Jamais. Donc toujours, ضدها jamais. Toujours, دائما, jamais, أبدا. ونتبهوا بالنسبة toujours ou jamais, فكنكتبوهم بS آخر الكلمة ولكنها لا تنطق. Toujours, jamais. مشكل هو un problème. عكسه هو حل أو une solution. Donc un problème, une solution. Un problème huwa mushkil, ضده huwa hal ou une solution. Donc un problème, une solution. Mumkin, possible. Possible. ضده غير ممكن ou impossible. Impossible.
فبوسيبل هو ممكن وضده هو غير ممكن أو امبوسيبل كنضيف فقط إي إم في أول كلمة دونك بوسيبل امبوسيبل وغير ممكن صحيح فغي فغي صحيح فغي ضدها هو خطأ أو فو خطأ أو فو دونك صحيح فغي خطأ فو وانتبهوا بالنسبة لفو كنكتبوها بإكس آخر الكلمة لكنها لا تنطق فو سهل فاسيل فاسيل وصعب ديفيسيل دونك فاسيل ضدها ديفيسيل سهل صعب دونك سهل هي فاسيل وصعب ديفيسيل فوق سور تحت سو دونك فوق سور تحت سو سور سو وانتبهوا بالنسبة للسو كنكتبوها بأس في آخر الكلمة لكنها لا تنطق سور سو قبل هي avant avant بعد après avant après دونك قبل بعد قبل هي avant بعد après مقروء يعني كتابة مقروءة فكتسمى lisible lisible وغير مقروء illisible illisible دونك lisible مقروء غير مقروء illisible فليزيبل كنضيفو لها اي الف اول كلمة وكتولي هي العكس نتاع ليزيبل دونك ليزيبل illisible مقروء وغير مقروء التالي suivant suivant سابق précédent précédent التالي هو suivant ضده سابق او précédent داخل dedans dedans خارج dehors dehors donc داخل dedans خارج dehors وانتبهوا ايضا بالنسبه ل dedans و dehors كنكتبوهم باس اخر الكلمه ولكنها لا تنطق dedans dehors داخل خارج عالي او او منخفض با با دونك عالي او منخفض با جيد بون سيء موفي بون موفي بون موفي سعيد اورو حزين تريست تريست شجاعة le courage le courage le courage ou le خوف la peur la peur le courage la peur ممتلئ plein plein فارغ vide vide plein vide ثقيل lourd lourd خفيف léger léger عاجلا طو طو عاجلا طار طار فكنقولوا عاجلا ام اجلا او طو او طار طو طار سعادة le bonheur le bonheur تعاسة le malheur le malheur le bonheur le malheur البرودة la froideur la froideur والحرارة la chaleur la chaleur la froideur la chaleur معروف connu connu فبالنسبة الكونو كنكتبوها بدوزين كونو وغير معروف هي انكونو انكونو كونو معروف انكونو غير معروف كنضيف فقط اي ان في اول كلمة زائد بلوس بلوس ناقص
moins, moins. مرئي visible, visible. وغير مرئي هي invisible, invisible, visible, invisible. سريع rapide, rapide. بطيء long, long. بالنسبة للتي ما كنتقاش بآخر الكلمة. rapide, long. كبير grand, grand. وصغير petit, petit. واسع large, large. ضيق étroite, étroite. Large, étroite. طويل long, long. جي ما كنتقاش آخر الكلمة كنقولو long. وقصير court, court. جميل beau, beau. وقبيح لي. فبالنسبة لدي ما كنتقاش آخر الكلمة كنقولو لي. قبيح هي لي. قوي فور, فور. هنا ايضا تي لا تنطق في اخر الكلمه فور. وبالنسبه لضعيف هي فابل, فابل. لطيف جونتي, جونتي. شرير ميشان, ميشان. نظيف بروبر, بروبر. ومتسخ سال, سال. شاب جون, جون. عجوز فيو, فيو. بالنسبه للفيو كنكتبوها باكس في اخر الكلمه لكنها لا تنطق. فيو. ذكي انتيليجون, انتيليجون. غبي ستوبيد, stupide. Intelligent, stupide. Badine gros, gros. Ounahif hiya maigre, maigre. Rani riche, riche. Ou fakir pauvre, pauvre. L'khatar huwa le danger, le danger. والأمان la sécurité, la sécurité, la sécurité. أمام devant, devant. خلف derrière, derrière. Devant, derrière. مظلم foncé, foncé. مضيء clair, clair. Foncé, clair. Nahar le jour, le jour. Ou layl huwa la nuit, la nuit. Abyad blanc, blanc. Ma kanqoulch sif akhir lkalima kanqoul blanc. Ou aswad noir, noir. وبهذا كنوصلوا لنهاية الحصة. تعلمنا 50 كلمة وأضدادها. فهذه الكلمات وهذه الأضداد غيساعدكم في إغناء رصيدكم اللغوي الفرنسي. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه. ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة. وما تنساوش لايك أو جيم الفيديو باش تشجعين نقدم لكم المزيد. واشتركوا في القناة لما كنتوش مشتركين من قبل. ونتلاقاو في الحصة المقبلة إن شاء الله.